ميديا رئيخنو مهوريو لباميو دك أنستيو يحجزيو إلكن آمين كنو لك خمتي ميديا تريو مسيلكن أفكاريخن زحازلكن زفرارحكن فيديو ناو تصدر أولد سلامتا أي رسعخون فتوات خطاتلتين وعب سلام مساهم للو معلت حيزلكم زمزاهو بزحات دك أنستي حواتي بفلاي أبسدت سلخن بزح حافتي أبغون خنزي بالكن ميديا نسر آخن أسب ميديا نسر آخن ويوه منفسهاوي زخوانه بقى بزح نجار تسفاز جبر كنالو سب مسيلو سلسة سمعكن سلسة عللو سلسة داولو كوني خل بزح نجار كن أحليف كنت هبو لك عم زحافتنا زبط حان خيبت حكن إيه إزازانتا حيزلكن مسئ زحافتنا انتاي جيرة زازانتا مسحافة اللي أب منتاي كونتا تكلا أموداتاك زاربكم كما حلال فوز دل ملختونا لني في لاين دك أنستي حواتي كتك أمالو دما بعل تملو تسفاية نابزا زانتا كبلكم سنايم كتتال إذن زحافتنا زانتا كم زياتبل أبي حفتي سلام ديخي كاباقن كابت خطاتلتخن مخردلي بجاقي كي تدومجيني أنا سدتني حافتخي عاركن هيروني أب سدت بيتسب زلاليني يواه مسكين فكر دخا سبز بدلو كوين غريبني اتي زفالت اني بيتسبي اب سدت بسرح يزفلط دق عدي ايكونن جن اتي اب سرح زفلط له بهرياتو ازي مزينيو ايه كيم لتاكي الو ايه ارخيبني حمش تورحي مستداولنا نفقر حاتيتني يحزنن نون نيرو ايه فقرون نيروني اشي ليو نراخب يلوني نزو بيتسب حاتيتيو بعدي ودقلكمو انتاي تصقملو حداركم تقبرو إلني نسون ودقلامو تراخبو مسبلو بزو حمخنيو جن نعو حافيرو يمسلني أبلومي كوينة كريو كاللخو عطيطي نابله ودي إلي ولدي مس ولدو فولي فقري احديرو نحناون تراخيبنا جن جنزب هابني يبلني أبزي هبو يتصرفني انت اي كيران تبلكو يكرتا حريقة دخيمات اني حيبلني جن عايزة بكي تصرف ايو تصرفني دنجت الدراريبو تصرف يبلني معاد تصرفتات أنا بخياتي يزقدمني صغيلة بخي يبل سلكي عاصية عغمي نساية دحاري فكر يسأل حمو تماليسو مسدا ولا لي يكرتا مسبلني يرسعو نعرق بقات تغيرني أبسترخبنايو دحاني خبرني مستفلا لنا جنزب هابني يبلني ولدي سلزفلتو ممارتي سينا يهبو أي بلين انتي ليو يفرارحني انتي مخانو أي فلت النيرة ملحاسو طرح حرق سلازبلنبر بلبو ازخلو كفات زفح سليس أي مسلن النيرو قال لي حاتيتيو نمنتاي تغيرن انتي ليو جخجخ كن إيا ملسو كله زرباي جخجخ كوينوه دحارجن بقى قريطة مدوال ملمان مسكدفكو كنزب لآخر ليلو مسآبخو اتا بشفنو زفرارحني بقلص سهريدو لي معاز مخوانو أي ذكرون مسؤو كاللهو فيديو حابيو قريطو حيسو لي انا فرارحة كنزبي يهبوني هرا انت دمقيايو كفوستا ايه نابدك عادخي كسد ايه ايو زبل دحار حدا اب ميديا زفلت لبام مخبري اقوالات زبها الودي نصححف مو تسفا قريط ايلا يفخيلو اجخي نابلا يدوللي يصحفلي نجارني زخون كيا ايلوني جن لومي صباح نابلكو حافيره من غار ابيو نيره دحار جن تحجزني لاج اني غني عركي بيدي حزلي الي حسيخي اخي ايلوني محيللو نايت عركي فوتو قطرو كل سريدلو سدادلي مسبلني مالتاي بلي امينكي كفرارحو فيديو سدادلي كريو ايلوني انا بزحاتي يزدحن ايلوني قلبيتا كريكا إليو مماندي خابي خني إلوني أيكونان إليو مرة خوريو قلبيتا أرئيو تحارجن أورمايري أيو إيه بحقي كما قوتلكي سداد اللي إلوني إنا فرحكو سديدلو نسوون كير إلوني صحيفة لو أي ملسن أنت إخاقين كا إليو أبسرح له مملاس أبيني إنا بلا شلل إلوني ابنتي قرهنتي هاسيني انتي سلز بدلكو كند زأمنكو إذا بدل أبزتن فسوس إله أبسدت كوينه حاوي إلى أمينيو نتوي أفكيريو أمينيو كسكع لومي نأكل سديدلو نأكل سديدلا يبلن الله أتي ريكاردي سمعو سحق بامبولا يسدله أنت أي زقفرو سبليو زانتا إذا زانتا مسحافة اللي دحر خندقي زي فيديو سهرح لكم زلهو أتي قدمو زقب بأن نجر أتقدم زقب بأن نجر أقدمه أنتي جيرة أب مودات أخنتاي كوينو كلاتكم كم تحقوسلو بعلتم له تسفايه أموداتك علىكم قدمي أجن كبلك نزدلي بفلاي كابدك أنستي حواتي يستعذبكو أب سدت كم زعينت جنكت كم زعينت عامتات أوار حبينا حيزنقو نحنت قوال مندرن حنت قوربيتن حنت محازن حنت مقربن كي زاربا
ከምዚ ክትብለኒያ ጽባሕ ከንታይ ክትብለኒ ንሰብ ክትዛረበለያ ብዝተፈላለየ ጋጣሚ ተሸቆሪረን ኣብ ውሽጠን ሒዘንኡ ወፅየን ቤተ ክርስቲያን ከይደን ነቢዐን ጭንቀነ ተንፊሰን ከይምለሳ ወፅየን ቤተ ክርስቲያን ክኸዳሉ ዝኽእላሉ ዕድል ኣይኮናን። እቲ ዘለው ኩነታት እቲ ዘለው ስደት ወፅየን ቤተሰበን ከይዛረባ ከይደን ብእግረን ቤተሰበን ክዛረባሉ ዝኽእላ ከይደን ክናፈሳሉ ዝኽእላ ስደት ኣይኮነን እቲ ዘለው ስደት ማለት እዩ። ስለዚ ብዙሕ ግዜ ንዓመታት ንኣዋርሕ ከቢድ ዛንታ ከቢድ ፈተና ከቢድ ጭንቂ ሒዘን በይነን ተዓፅየን እናነብዓ ዘሕልፋ ብዙሓት እየን። ኣብ መወዳእታ እታ ዘላተን መማረፂት ሽመን ከይተገለፀ መንነተን ከይተፈለጠ ናብ ሚድያ ወፅየን ሓደ ዛንተአን ሰብ ክመሃረሉ ካልኣይ ድማ ንሰን እውን ክመሃራሉ እንታይ ዓይነት ውሳነ ክውሰና ከም ዘለወን ካብ ዘለወን ጭንቂ ንክገላገላ እቲ ዘለወን ፀገም ኣተንፊሰንኡ ዘይፈልጣ ድማ ከተንፍስኡ ስለ ዝደልያ መማረፂ ምስኣና ናብ ሚድያ ከም ዝመፃ ኩላትና ኣብ ግምት ክነእትዎ ዘለና። ምክንያቱ ኣነ ብዙሕ ይርኢ እዚ ሒዛስ ናብ ሚድያ ንምንታይ ከም ዝገጢምዎ ሓደ ሰብ ፎቶ ይኮነን ፈተና ዝገጥሞ ንሕናሲ እንታይ ከም ዝገጥመና ድሕሪ ደቂቕ ድሕሪ ሰዓት ኣይንፈልጥን። ሓደ ሰብ ደልዩ በቃ እናተመኸረ ዝጋገውን ኣለዩ ግን ዝኾነ ነገር ከይተመኸረ ከይፈለጠ ተገሪሁ ኣሚኑ ዝፍተንን ዝወድቕን እውን ኣለዩ። ሃንደበት ፈተና ዝገጥሞ ማለት እዩ። በቲ ዝገጠሞ ሃንደበታዊ ፈተና በቲ ተጋግዩ ዝፈፀሙ ሃንደበታዊ ናብ ከቢድ መዋጥር ዘእተወ ዛንቱኡን ፀገሙን ፈተንኡን ንክንደይ ዓመታት ንክንደይ ዋርሕ ኣብ ውሽጢ ሒዙ እናነብዐ ምስ ጨንቆ ከነፍሰሉ ኢሉ ከተንፍስ ኢሉ ንባዕሉ ደው ኢሉ ዝዛረብ ብዙሕ ሰብ እዩ ዘሎ። ንኣብነት ከምዚ ከማየ ዛንታ ተቕርባ ደው ኢለን ዘዕልላኸን ትርድኡ ትኾና ይኽን ኣነ ንባዕለይ ብዙሓት እየን ደው ኢለን ዋላ ናብ ሚድያ ይውፃእሲ ክነፍሰለ ኢለን እናበኸያ ሰዓታት ንባዕሉ ተዛሪበን ክውድኡ ዘይኽእላ ተደራራብ ፈተና ተደራራብ ፀገም ማንም ኣብ ጎነን ዘላ ጓል ዘይትፈልጦ ኣብ ጎነን ዘሎ ቤተሰበን ዘይፈልጦ ዛንታ ዘዕላኒ በቃ ንኽነፍሰለን ኢለ ካብ መጀመርያ ክሳብ መወዳእታ ዝሰምዐን ዝርድአለንን ብዙሓት እየን ይርድአኒ እዩ። ምክንያቱ መማረፂ ምስኣና ከተንፍሳሉ ዝኽእላ ቦታ ምስኣና ምዃኑ ስለ ዝርድአኒ ማለት እዩ። ሓደ ከምዚ ኢለን ከተንፍሳ ክመፃ ከለዋ ኣይንውቀሰን በቃ ኣይንፅረፈን ኣይንድሃለን ወሲኽና ሞራልን ኣይንስበረን። ካልኣይ ከዓ ካባኺ እንታይ ክንምሃር ካብዚ እንታይ ክንምሃር ንብል ዋላት መሃሪ ዋላት ሂወትካ ዝቕይር ዛንታታት ሒዘን መፅየን እውን ከምኡ ጌርና ንወቕሰን እውን ኣለና ኢና። ንስኺ ኣነ ተዘይተምሃርናሉ ሓንቲ ቅድሚ ሕጂ ከምኡ ዓይነት ዛንታ ሰሚዓ ዘይትፈልጥ ናብ ከምኡ ዓይነት ውሳነ ክትውስን ትዳሎ ዝነበረት ሓንቲ ሓፍትና ክትመሃረሉን ክትጥቀመሉን ትኽእል እያ። ንሕና ዝሰማዕናዮ ንሕና ዘይተምሃርናዮ እቲ ሓንቲ ትመሃሮ እያ። ንሕና ዝፈለጥናዮ ከዓ እቲ ሓንቲ ዘይክትፈልጦ ትኽእል እያ። ስለዚ ኣቦና ቅዱስ ያሬድ ንባዕሉ ካብቲ ንንዕቆ ረጊፅናዮ ንሓልፍ ጻጸ እዩ ተማሂሩ ሂወቱ ዝተቀየረ ካብቲ ሎሚ ኣብ ሚድያ ርኢናዮ ኩሉ መምህር ኮይኑ ኢልና በከዳድንኡ ብመልክዑ ርኢና ተዘውፅኦ ቃላት ሸለል ኢልና ንዕቅናዮ ንኸይድ ሰብ ካብኡ ሂወትና ዝቕየር ትምህርቲ ክንረኽበሉ ንኽእል ኢና። ስለዚ ሓደ ናብ ሚድያ ዝጠቕመና ሂወትና ዝቕየር ሒዙ ዝመፅእሲ ኣይንንዓቆ። ካልኣይ ነገር ከዓ ክብለክን ዝደሊ ካብዚ ሓፍትና ቀንዲ ክትመሃርኡ ዝደሊ ኣነ እዛ ቪድዮ ክሰርሐሉ ዝተገደድኩ ኣብ ሚድያ መንፈሳዊ ረኣዩ ለዋህ ረኣዩ ሰብ ይሕግዝ እየ ሰብ ይረድእ እየ ኣነ ከምዚ እየ ዝብል ሰብ ማንም ሰብ ብክትኣምንኡ ትኽእል ኣይኽን ክትኣምንኡ ዘለክን እምበር ልክዕ ከምዚ ሓፍትና ክስካዕ ቪድዮ እናሰደድክን ክትኣምንኡ ኣይብልኽን። ቀዳማይ ነገር ውሽጡ ኣይትፈልጡን ደጉኡ ኣብ ሚድያ ጥራሕክን ትፈልጡ እምበር ኣይኮነን ኣብ ሚድያ ትፈልጡሲ እቲ ምሳኽን ኣዋርሕ ንዓመታት ዝነበረ ኣፍቃሪኽን ከምኡ ዓይነት ተንኮልን ክፍኣትን እቲ ናመሓለልክን እናፀሓለልክን ዝነበረ ብዙሕ ነገር ምስኡ ዝሕለፍክን ኣፍቃሪኽን ከምኡ ዓይነት ተንኮል ከም ፅሒፋቶ ዘላ ዝፍሕሰልክንሲ ኣብ ሚድያ ዘረአኽንኡ ሰብ ማዕረ ክኸውን ይኽእል። ኣነ ክሕግዘክ እንተኮይነ ቪድዮ ክሰዲድ ክለይ ቪድዮ ከምስ ረኣኹ ይኮንክን ክሕግዘክ ዝኽእል ብቪድዮ ከይኮንክን ከረጋገፅ ዝኽእል ብከረጋገፆ ዝግበአኒ ከረጋገፅ ይኽእል እየ ግን ቪድዮ ክሪአ እንድሕር ደኣ ከረጋገፅ የኢለኪ ኣነ ከምቲ ወዲ እንተዘይፈራርሕኩኺ ናብ መሓዛየ ናብ ኣፍቃሪየ ናብ ዝፈልጦም ሰባት ተዘይሰደድኩልኪ ብኸመይ ርግፀኛ ክትኮኒ ኣይትኽእልን። ስለዚ ሓደ ወዲ ብፍላይ እንድሕር ኮይኑ ከምኡ ዓይነት ቪድዮታት ትሰዳሉ ከለኸን ዋላ መንፈሳዊ ይኹን ዋላ ኣገልጋሊ ይኹን ዋላ በዓል ስልጣን ምሁር ይኹን ማዕረ ክንደይ ናብ ፈተና ከም ትእትኡ ክፍተን ከም ዝኽእል ኣብ ግምት ክነእትዎ ኣለና። ካልኣይ ከዓ በቃ ሰብ እዩ ፍጹም ሰብስ የለን ስጋ ዝለበሰ ሰብ ድኹም ከም ዝኾነ ተፈታኒ ከም ዝኾነ ካብ ነብስና ጀሚርና ኢና ክንርድኦ ዘለና። ስለዚ ሓደ ሰብ ገንዘብ ክፈልኒ ከምዚ ክንሰምዖ እፀናሕን ሓደ ግዜ ናብ ሚድያ ውፅአ ዛንታ ከውፅአልኪ ከማኸረክ ዝብል ቪድዮኸ ምስ ረኣኹ የኣረጋጊፀ ክሕግዘክ ዝኽእል ንትወዲ ከፈራርሐልክ ዝኽእል ዝብለክ እንድሕር ኮይኑ
كتأمني أي بلخن نسخات كنو علخن كتكسو بحق حزة يتبلا نتخوين كنت ودي مسكرتها اللي كن نافتي إيد بوليس نوعلو الفيديو كتحلفها له أي بلخن ناو إيد بوليس نتخوين نوعلو ناودي وناول تحيزا زلا فيديوسي كان موبايل كنا من نمسكت الأخو أي بلخن أب أخل لخن كنريو نخلينا نحري لك بوليس نوعلو نعو أريخي أب حق تطويل خلخي أريخي آمينو نحق زكي نعو بحق حزو تخوين نوعل موبايل كتر إيو زلك مبر نابسر كتسديو حاجزني دقفني الكي ناب نتقاف ميديا ناب قالي خنا ود كتسدو أي بلخنن إيه زبلكن مالتيو أما ودأتا مزحافتي زقبرنايو إذا زانتا مزحافة اللي عليلنا زي حيزو لازلو ودي زي نا ميديا سدات اللو زلا ودي كلها مودات حدا يكونن تحدا فلي زبالة ቅዱስ ቀን ዝሕድር ቅንዕና ዘለዎ ትክክለኛ ናይ ወዲ ባህርያት ዘለዎ ፍርሓት እግዚአብሔር ዘለዎ ወዲ ኣሎ ተሓደ ከዓ ከምዚ ክንሰምዖ ፀናሕና ዓይነት ክፍኣትን ተንኮልን ሰይጣናዊ ልቢ ሰይጣናዊ ስራሕ ኣብ ልዕሊ ዝኣመኖን ዘፍቀሮን ሰብ ከተግብር ድሕር ዘይብል ዓይነት ሰብ ኣሎ እዚ ሓፍትና ድማ ኣወዳት ከማኣቶም ዝበሉ ኣብ ማእኸል ጌርና ዝፈልጥዎም እዚ ሒዝላ ዝነበረ እዚ ኣማኸረኒ ኢላ ዝለኣኸትሉ ብክቲ ክንውስኖ ዝግበአና ነገር ወሲና ተረዳዲና እትሓደ ደሊተላ ነይረ ይኻባየ ንሱ ምምላስ ስለዝኣበየኒ ግን በቃ ምንም ዓይነት መልሲ ክህባ ኣይከኣልኩን ምክንያቱ ንሱ ዝዕግ መልሲ ስለዘይመለሰለይ እዩ ኢሉ እቲ ሒዙላ ዝነበረ ወዲ ድማ ንሱ እውን ንዓኣ ኢለየ እምበር ንኻልእ ሰብ ንማንም ሰብ ኣይሰድድ ኩላ ንሳ ግን ትሕርቐኒ ስለዝነበረት እየ ንዓኣ ዘፈራርሓ ነይረ ገለ ኢሉ ብዙሕ ምክንያታት ደርዲሩልና بحافش أجن أموداتا محيلهم قالاتيوم الفيديو خمس دلتو تمالي سؤتي كم زي فرارحة تعارقهم حوات كوينهم نسانا بهوتي كملسو أيدلنيلا نسوجن يدلني روي نملسيلو نساجن أيدلنيلا محيلو قالاتيو بق نساون سلامة وهي وتاخت مرح نعاز مسل كتحز نسوون نعقو تمسل كحز ترداديهم حجي هي وتادحينا ألا مالتيو قدامي تتخاتلتي خابزن تخاتلتي حنتيا سلازي كابزي أبزح تمهارا لمنتي فيديو خسر حلكن وسي نمبر كل نجار الساعات أويو بمودة أدمى كتحقوسو كنوع لبزل لكم بفلاي تصفي قبر لو معلتي زنابرات إنها تانهيت زي أيات مثل أبقى تسألي فيديو خسر عن الرخاب سسنين عفم باي باي